الشعر من هاجسي وشله من الحاني. بيض الله وجه من جاوب من أول رنة، ما تعذر باجتماع القنصل الإيراني، ما تعذر باجتماع القنصل الإيراني. طالما الموهوب ياخذ راحته في فنه، الشعر من هاجسي والشله من الحانه. يظل وجه من جواب من أول رنه، ما تعذر باجتماع القنصل الإيراني. هو دق صدره في لزومي قبل ينشد منه، وانتهى الموضوع قدام النهار الثاني. ضميري شاع المدح ما قدرت اكنه، حتى لو انه على كتمان الامر وصاني. جعل يسلم بن صميخ وجعل بيه الجنه، ابلج مواقفه ما هي تعقد لساني. جعل يسلم بن صميخ وجعل بيه الجنه، ابلج مواقفه ما هي تعقد لساني. ما تعذر باجتماع القنصل الإيراني. يفعل المعروف لكن ما يسولف عنه، والنشته ما سعبه قال وش درانه. يرهن أمواله وجاهه دون اسمه ظنه، يوم بعض الناس يحسب.